10 حقታት بزعبا انسساتات إيرترا. سلام تخطاتلتي سينما سمرة نلمون 10 نتبتات سينما سمرة اتبل مدبنا بخم كنغربعينا أبزع 10 نتبتات من السينما سمرة 10 عدن نغتي أقرمتي حبرتي نتبتات بمقرب نايم الزنقع أمارات إتاتكم كنسفحو كنفتنينا 10 نتبتات سينما سمرة تاريخ ባህሊ ስፖርት አግረሚ ሓቅታት ወዘተ እትደስስ መደብያ ንሎሚና ባኻትኩም እንብለው 10 ሓቅታት ብዛዕባ እንስሳታት ኤርትራ ከናቅርበልኩም ኢና ዝኸበርክን እንትኸታተልትና ትሕዝቶ 10 ነጥብታት ሲነማ ሰመረን ካልኦት መደባትን ንምክትታል ከም ትወትሩ እንብሎ ሰብስክራይብ በመግባር ስድራቤት ሲነማ ሰመረ ኩኑ ላይክ ናበልኩም አድናቆትኩም ግለጹልና ናብ ኩሉ ንኽባጻሕውን ሼር ግበሩ ኢኹም ኣብ ትሕዝቶና መምሕያሽን ለውጥን ከነምጽእ ሓሳባትኩም ኣብ ሳጹን ኮመንት ኣስፍሩ ሰናይ ምክትታል ኤርትራ ኣብዛ ፕላኔት ካብ ዝርከቡ ኣደነቕቲ እንስሳታት ቤቶም እዮም እቲ ዘለዎ ስነ ህይወታዊ ብዙሕነትን እጹብ ድንቂ እዩ ኣብ ኤርትራ ብዙሓት ዓይነታት መጥበውቲ ልዕሊ 560 ዓሌታት ኣዕዋፍን ካልኦት ኣደነቕቲ እንስሳታትን ይርከቡ ገለ ካብዞም ኣብ ኤርትራ ዝርከቡ እንስሳታት ብዓለማዊ ዕቃበ እንስሳታት ከይጠፍኡ ብዘለዎም ስግኣት ኣብ ቀይሕ መስመር ዝተቐመጡ እዮም ኣብ ኤርትራ ካብ ለመምቲ ክሳብ ነፈርቲ ኣብ ምድረ በዳ ካብ ዝነብሩ ክሳብ ኣብ ባሕሪ ዝቕመጡ እንስሳታት ክትረክብ ግድን እዩ ዝኸበርክንን ተኸታተልቲ ሲነማ ሰመረ ንሎሚ ድማ ካብዞም ብኣሽሓት ዝቑፀሩ ኣደነቕቲ እንስሳታት ነቶም 10 ናባኻትኩም ከነብሎም መሪፅና ኣለና ሕጂ እውን ምክትታልኩም ኣይፈለየና ቀዳማይ ሓርማዝ ሳቫና አፍሪቃ እዞም ሓራምዝ ሳቫና አፍሪቃ ሓደ ግዜ ሓርማዝ ናይ ቆጥቋጥ እናተባህሉ ይጽውዑ እዮም እዞም እንስሳታት 3.9 ሜትሮ ቁመትን 15 ቶን ክብደትን ኣለዎም ዝበዝሐ ካብ ግዚኦም ኣብ መብላዕ ዝሕልፍዎ ኮይኖም ንሓደ ንጽል ሓርማዝ ንመዓልቲ 150 ኪሎግራም ይበልዕ ኣንስተይቲ ሓርማዝ 22 ወርሒ ትጠንስ ብምዃና ካብ መጥበውቲ ዝነውሐ ናይ ጥንሲ ግዜ ዘለዋ እዞም እንስሳታት ብኣህጉራዊ ዕቃበ እንስሳታት ንኸይጠፉ ኣብ ቀይሕ መስመር ተቐሚጦም ይርከቡ እዞም እንስሳታት ኣብ 3 ወለዶታት ብ50 ሚእታዊት ጎዲሎም ይርከቡ ሓርማዝ ሳቫና ሎሚ ኣብ 24 ሃገራት ኣፍሪቃ ክርከቡ እንከለው ኤርትራ ሓንቲ ካብዘን ሃገራት እያ ሓርማዝ ናይ ቆጥቋጥ ኣብ ኤርትራ ሎሚ ኣብ ምስሳን ይርከቡ ኣብ 2011 ዝተገብረ ቆጽራ ድማ ዝለዓለ ብዝሒ ዝተመዝገበሉ ነይሩ ናይ ከውሒ ጊሐ ሓፂር ኣፍን ኣፍንጫን ጨዳት ከንፈር ሓፂር እዝኒ ዕርጦም ሰለፍ ዘለዎን ዝበዝሐ ክፋል ነብሶም ሓመዳውን ሓሙኽሽታይን ኣብ ዳሕረዋይ ወገን ድማ ጸሊም ድርዕቶ ዝሕብሩ እንስሳ እዩ ስድራቤት ናይ ከውሒ ጊሐ ካብ 5 ክሳብ 6 ዝበጽሑ ደቂ ተባዕትዮን ብዙሓት ደቂ ኣንስትዮን ውሉዳት ብዝሓቆፈ ጉጅለ ዝቆመት እያ እዞም እንስሳታት ኣብ ኤርትራ ከም ዓሌት ንጠቕቲ ዝውሰዱ እኳ እንትኾኑ ግን ብሂወት ካብ ዝርከቡ ዓሌታት ናይ ቀረባ ዝምድና ምስ ሓርማዝ ከም ዘለዎም ይሕበር ናይ ከውሒ ጊሐ ፍሉይ ዝገብሮም ቀልቀሎም ኣብ ሓደ ቦታ ይወጽዎን የጽሪዎን ምዃኖም እዩ ቀደም ዘመን ድማ ገለ ቀቢላታት ኣፍሪቃን ኤውሮጳውያን ገዛእትን ነዚ ካብ ቀልቀል እንስሳታት ዝርከብ ከም ፈውሲ መንፈርፋር ዕብዳት ቁስልን የውዕልዎ ነይሮም ሰለስተ ናይ ኣፍሪቃ ነብሪ ሓደ ካብቶም ስሙያት ዓሌታት ደማም እዩ እዚ እንስሳ ብዘለዎ ሕብሪ ቆርበት ፍልይ ዝበለ ክኸውን እንከሎ ሓያል ቀልጣፊኦምን ተሪር መሓውራቶምን ኣብ ምድሪ ካብ ዝርከቡ እንስሳታት መስ ሓያል ሃደንቲ እንስሳታት ይምደቡ
حما عدل كوينو جن إذا عليت إنسسا أبزل على ترزين أي متفاء زركب زلويم أب أفريقيا كابتي زحزوو زنبرو 36 مئتاويت قطرين ناقدلو يمتسو كم زلوي نقرلهم أب إيرترا إزوم عليت نا أفريقيا نبري بزكايد اللوم زلو أكابن إنسساتات زحلو صنع حقن يسسنو كم زلوي أمان 4 أدق برخام ناي أفريقيا أدق برخا وي بسنة فلتطاوي أتواوعا إيكواس أفريكانس ناي برخا ناي فرس زريوم أدق برخا حدا نتبي كل مترو قمت كهلو من كلو عم مدربدان حوس مدربدان يركبو ناي أفريقيا أدق برخا بزلوو فلوي ناي محكا كإلات سلزلووم أبتي بدهي سفرا كنبرو أخيلووم زلو ناي أفريقيا أدق برخا أبدرجة متفاء زركبو انسساتات يوم أزوم انسساتات أب إيرتران إثيوبيان تراي زركبو كخونو انكلو أب إثيوبيا زركبو أدق برخا إنا قدلو كمت انكلو أب إيرترا زركبو جن برقات يغطلو كم زلو كإلاتات يحبروم ناي أفريقيا أدق برخا بدهو ناي مدربدا كمون عصمو من قلق كفال أكلاتو من نمسرحي سامنان مدهانيتن عنجره عباي سعال كرتماتي وعل بمخانم كابتين خطفو تنكي زخونميو بتوسخي مسناي زبيت أدقي زقبرو موساب نخو قدلو زقبر زلعيوم حموشته ساس حاوي دوركاس غازل ساس حاوي دوركاس غازل أبدرو كفال مريتنا إيرترا يقول على عكاب زلو انسساتات يوم أزوب عليت انسساتات ناشتو كون تخونو نمدر بدان درو كونتاتن مليخوم كنبرو أي شجرون لعل كونتات أيرن شرات أحين مليخوم ينبرو أبات أمن إننا نبرو بزح ماي أي ساتيون ما ينترخبون برد اليوم كساتيو أي فتنون أتي زرخبو ماي كابتين نايزبل عوا مجبي زركبت اللي كان ماي تكملو ساس هادن مزقات أمم شرو أم كوزاوزون كلو نهاداني أم كدنا جرون نبصتهم كحبرون زلزل يبلو هاداني بفتنة مزختلهم بتحيال محورم أبسعت كاب 8 100 كيلومتر ناقويو يملتو حما عدل كوينو جنزو مادد نغطي انسساتات بأه قراوي عقاب انسسا أب درجاك أيح مسمر تقميت أم يركبوهم شدشتا منشر مزبئي بزلو متأسسار بوزح جزي كدناغرو يرأيو أبقل كبابيتات إيرتراون زبئي تباهلون كتصوعي يسمعو يخون مبر منشر كاب زبئي نقس زبالو كخونون كاللو نصور شراط رمال لوام منشر عبيت انسساتات زي هادنو كخونون كاللو حاساخو غني مقابو فلحو دما اتفتو مقبوميو منشر أب حدليتي 300 شح فلحو بلعمي حدرو منشر أب جزي كاتري زي الرأيو نايليتي انسساتات يوم شو عتا تخلا أب إيرترا أب جزي كم كلباو انسسا جيروم يوسدو نجزفت انسساتات كهادنو زي شجرو بمخانم كم حيال هادانا يقلتو تخلا أب سفلالي بوتا فلوي زرقحن بزحن أك أو منزلوم يم شامونتا مفلس أبستفلالي ملكع مدرنا إيرترا زركبو جزفت انسساتات يوم انتخون بزلوهم قسيف سبنتو من زلوهم تسأمرن تدرخهم مقوط أكلاتهم نمرقا استوسنك ارت مريتي مرتو مفلس نخمت قابو زقبرو أكلاوي أك أو ما كابتي عدن نقطي زقبرو ميم تشعت هاني باجار أب إيرترا كم حيالات انسساتاتهم زرعيو أب سفلالي سفرا زنبرون زقبرو الزبالعن أب كلو بزيت أقام سفرون بمخانم سموم قنونيو هاني باجار أب مقاقبو أمن أقباب هادنو أمن أب وكف وقتيك أياير
10 ናይ ሓፂር ጉንዲ ናይ መሬት ምጽጽላይ እዞም እንስሳታት ስሞም ከም ዘመልክቶ ገረብ ክሓኽሩ ዘይክእሉ እዮም ዘለዎም ሓያል ኣጻፍር ተጠቒሞም ጎዳጉዲ እናፈሓሩ ይነብሩ ደቂ ኣንስትዮ ካብ 6 ክሳብ 10 ዝሕዝ ጉጅለ ኮይነን ክነብራን ከለዋ ደቂ ተባዕትዮ ግን ንጹላት እዮም ኣብ ዓመት ምስ ብዙሓት ደቂ ኣንስትዮ ርክብ ክፍጽሙ ግን ይመጹ እዮም ውላድ እዞም እንስሳታት ብህይወት ክነብር ይኸብደዩ ካብ ሓደስቲ ውሉዳት እቶም 70 ሚእታዊት ይሞቱ ናይ ሓፂር ጉንዲ ናይ መሬት እንስሳታት ብዙሕ ኣፍ ደገ ዘለዎ ጉድጓድ ይሰርሑ እዚ ከዓ ካብ ሃዳኖ ንምምላጥ ይሕግዞም خبركم من خبركن انت خاتلتنا نلومي زبلنا 10 نطبطات سينما سمرا ابز خنزازمينا بخلع 10 نطبطات كسب ان ملسكم مكتتالكم بلبي ان مسكننا نشانلنا لايك شير سبسكرايب كتقبروا محت انتنا ايو بروح قنام